سلام سلام فتوات خاتاتلتي كوعب سلام مزاخن لو معلت حزالكن زمزاخو كالأيزور تشالنج ايو أبز حالفة قدام أيزور أب سرح هو تشالنج أو عسرت حموشت معلت دو أبسو من حدا جيزي كسرح إله حاتتكن نايم بزحتي خندم تدما أب عسرت حموشت معلت الزبل سلازخوانا أب عسرت حموشت معلتي أنا ول مساخن كتكم كالأيزور تشالنج بالتعمين بزح جيزي استدغمكو نتقوري كابس مع معني ناي بانانا تريتمنت إيه لو معلتي حزالكن مزيه قدمي إيجن إزي ناب تريتمنتنا نحوسو أبز حلفة زرقاخوخن فيديو كلتا جيزي فيديو سارح اللخو اتحادة بفلاي أروعان قلن شو حساب رئيوه بطعم بزو حساب زفتون كسكا حجي بزي قوارات دارقا بوشتن أب كومنتن زحتتلو زلخو فيديو إزي سارح ولكن زيتي ناي مبزحتي خنحلتو قدامي أب فرج انت زي غميتنايو أب دقن تخوينوسي يبالا شدو زبليو أنا كمزا زبلكخن أب دقا يزغمتو كابزو سارحو كواسي ورحن قلن حليفو اللو خمزة رئيو زلخن منم عينت جانا يخون زخون استبالاشو نجر أيبولون مخنيتو أنا حدا أب حوي أيفلح وان كم زازر أخناني قال أيدما كله دار نجر سلز جابر كله فريش زنجبل ترحيتها دغيمة تا زنجبل دما كم زخ سرحة خلخو زرد أخون سو من مسجبرة كفي تريئيو نعم بس عينت ملك مسار عين تزنجبل نتزيت خيبالاشو ولا إله بخارا وجيه أو سيء بحيفيو تزنجبل طرح مالتيو قال إجن كله دار أصل الزخانة أي بالاشن أفرجوا ونغميت أيو أي فلتن أب مغط أب دقة أي زغمتو أب ترمز كم زازر أخن أكدينا مالتيو كسكع حجي زخانة أنا يخون زخانة زر أخل حماق نجر يلن أي بالاشن سلازي مبزحتي خن نقول نخملس بتعمل سلاز خفدنيو سلاز بزح زحتتاتكن سلازي حدا بزلنا خنت كم دن زبالكناني حجون دقي مخن نجركن زدلي بتعزلاتكن كلتا سلست عينات كتقامات غلايخن قال أيدما أب حاو انت في الحخنو كبالا شي خاليو نبزح جيزة زي كتسان حلكني خاليو حدا أب حاوي أفلحخن أب حاو خيف لحخن نتصقور خازه وطغمي فلا ليو أنا خمس رجاء خون كم زفلت خون مالتيو سلازي عند حدا أنا نوح جيزة خزان حلكن داليخن كم زتريو زلخن حدا جيزة سريخن نبزوح جيزة خزان حلكني خاليو أفتت تقامات رح كم زي أجيركن أسفيفكن تات أخلكن وسيركن نخد تقاما حانت جيزة تتسميمكن اشتي ولا جزيخن ساريخن دحر غميتكن وحاول دحر زيرا خيبو نورحي نخلتو ورحي كاون اللي على تغميتو اي بالاشون مالتي سلازي كلاتكن نتحاتها نخمل سالكن الزيتي حدا كحلفكن زي ولو زيتي شللك تولو زي بالكن زيتيو بطعمي نصغور بقى فليز بلا لوط ايو زري قال اي دما خمزا زبلكن زلخو انا زبهال وني ولون قرنفود سلازلو ات قرنفودين كله نتزاتخنو از سعرو بقى طعم دس المعازا ايو زلو قال اي دما اي بالاشون كبلكن يفوت فتوات خاتاتلتي تمليس الكن كون تسفا يقبر قصيله لو معلت زريكن تريتمنت راح زي كونسين اب شامبو زحوسكو نجر وني كريكن كمتي ابز حلفه فيديو سرح ولكن إذا زيت دما كم زتريو زلخن أنا طقطق زبالات نهاي شهي مسففيت يا زلاتني نسخن كم زي عند حر أهالياتكن منم زي تحلف صبغيو كم زي أتزي بالكنجن بتشارك اكتسفو فوق تخلايخن اتبل على استرافة ترى رزمسل مسسفوفكن قدما أنا نفط ترمز زي زملسو نفط زيت مالتيو سلازي نسخن نفط ترمزكن تملسو تخلايخن وتقح فوقون تخلايخن اتزيتن وعلو تتريفو ناوي خن تملسو مالتيو سلازي كم زتريو زلخن كلتا زبسله عبيت بانانا لني كلتا بانانا ينصغري زاخلنا انا حدن ققحو فرق لومين ون علني كم زتريو زلخن كلتا بانانا نا بلندر غيره حدن ققحو ون ناو غيريو بدحريو ازي زسففكو زيتي زيت توسخالو خلخن كل غيزه قسنا بالكنا راخني خن توسخالو زلكن نشتي تغبرالو مو كاو تطحنو امغطانن محفاسون ريخن اخن اتزيتي توسخالو زلكن نبر بحاجة جيزة كتملؤوا أي بالخنن كيبزح زيت مالتيو بدحريو إذا زرعخنا فرق لومين دما حدا نايتن قوحو جانا يتفقلنا لومين كنصم قول خلنا قال أي دما لومين نتصغرنا ون تغمس لزلو كل جيزة أنا نسرحو سلازتكم لومين كيصومكو أي سرحن نايتن قوحو جانا دما سلازت فوق مالتيو سلازي كم زاتري أنا زلخن كلتا مانكاز خون لومين صومي قالوا له بدحريو صبو غيره مستحنكو كفيته يري اللخو مخنياتو بطعم دحر حافيسو زيتي وسخلو بطعمي كقطن ايولون دحر بطعم قطينه كنكع بانانا وي كع رغوت وسخلو مالتيو مخنياتو بطعم دحر قطينو ماي دحر كوينو ناب صغورخن مسغبركنو እና فاسسه ስለዘጸግመክን እኹል ጥቕሚ ጸጉርኽን ድማ ስለዘይረክብ እንድሕር ዳ ብጣዕሚ ሓፊሱ ከዓ ክትሕፀብኡ ከለኽን ካብ ጸጉርኽን ምፍላይ ስለዝኣበየክን ማለት እዩ ልክዕ ከምዚ ትሪኡ ዘለኽን ሉስሉስ ጽቡቕ ገይሩ ዝተጥሓነ እንድሕር ዳ ኮይኑ እዩ ንጸጉርኽን እኹል ጥቕሚ ዝህቦን
ካብ ፀጉርክን እውን ቀልጢፉ ዝፍለየልክንን ማለት እዩ ስለዚ ተቀዳዲምክን ዘይቲ ክትመልኡ ኣይብልክንን ብጣዕሚ ሓፊስ እውን ክትገብሩ ኣይብልክንን ብጣዕሚ ቀጢን እውን ክትገብሩ ኣይብልክንን ማለት እዩ ቀፂለ ቪድዮ ንክሕፅረልክን ክብለክን ዝደሊ ፀጉርክን ክትጥቀማ ከለክን ካብ ሱር ክስካዕ ጫፍ ፅቡቅ ጌርክን ይኽና መቐልክን ትቀብኡ ዘለክን ካብ 3 ክሳብ 4 ሰዓት ልዕሊኡ ዋላ ፀጉርክን ተጽናሕክኑ ምንም ዓይነት ጉድኣት ኣይብሉን ካብ ኬሚካል ነፃ ስለ ዝኾነ ማለት እዩ ቀፂለ ድማ ቀንዲ ከረድአክን ዝደሊ ሓደ ድሕረ ምሕፃብክን ክትገብርኡ ዘለክን ነገር ከረድአክን እየ ቅድሚኡ ግን ናብ ሻምፖ ዝሓወስክዎ ነገር ከርእየክን እየ ልክዕ ከምቲ ኣብ ዝሓለፈ ዝሰራሕኩልክን ቪድዮ ቀሲል ፓውደር ወይ ድማ ስድር ፓውደር ከምዚ ትሪኡ ዘለክን ሓደ ማንካ ይኣኽለክን እዩ ብጣዕሚ ሓፊስ እዩ ዝኾን ፅቡቅ ጌርክን ብማንካ ምስ ማሰልክንኡ ናብ መጥሓኒ ብሌንደር ትገብርኡ ዓፍራ ክስካዕ ዝኸውን ናይ ሻምፖ መልክዕ ክስካዕ ዘምፅእ ፅቡቅ ጌርክን ትጥሕንኡ ብድሕሪኡ ዘለክን ሻምፖክን ንእሽተይ ሓዊስክን መብዛሕትኡ ሰብ በይኑ እውን ይጥቀመሉ እዩ ነገር ግን ንእሽተይ ሻምፖ ተሓዊስክን ኣሎ ዝበለፀ ከም ዝፀረየ ዓይነት ስምዒት ይስምዓክን ማለት እዩ ምክንያቱ እንድሕር ደኣ ብሻምፖ ጥራሕ ትሕፀብኡ ነርክን ንሕፀቦ ነርናሲ በይኑ ቀሲል ጥራሕ እንድሕር ደኣ ጌርናሉስ ዝኾነ ዝፀረየ ዓይነት እውን ኣይስምዓካን ስለ ዝለመድና ማለት እዩ ስለዚ ንእሽተይ ሻምፖ ጌርክን ፀጉርክን ትሕፀባሉ ናብ ፀጉርክን እንተስ ሻምፖ ክኸውን ይኽእል እንተስ ከም ዘርአኹን ክኸውን ይኽእል ክትጥቀማ ከለክን እቲ ናብ ፀጉርክን ዝተጠቀምክንኡ ትሪትመንት ካብ ፀጉርና ምልቀቃዊና ኢልክን ብዙሓት ተሓታኒ ይኽእል ስለዚ ንስክን ትሪትመንት ተጠቂምክን ካብ ፀጉርክን ንኽለቀቀልክን ከምዚ ትሪኡ ዘለክን መጀመርያ ምስ ዓፍሩኡ ከሎ ካብ ዓፍራ ብማይ ከይተሓፀብክን ካብ ዓፍራ ከየለቀቅክንኡ ከለክን ፀጉርክን መጀመርያ ብታሕቲ ብጫፍ ኢኽን ትጅምራ ብጫፍ ጀሚርክን ቀስ እናበልክን ብልስሉስ ፀጉርክን ዘይጎድእ መመሸጥ ጌርክን ናብ ላዕሊ እናወፃኽን ክስካዕ ሱሩ ትበፅሓ ማለት እዩ ብሱሩ ዘይኮንክን ክትጅምርኡ ዘለክን ብጫፍ ኢኽን ክትጅምርኡ ዘለክን እንደገና እቲ ዓፍራ ካብ ፀጉርክን ከይተለቀቀ እንድሕር ደኣ ኮይኑሲ ኣየድክመክንን ካብ ፀጉርክን ዝኾነ ዓይነት ትሪትመንት ተጠቂምክን እውን ምልቃቅ ኣይኣብየክንን ማለት እዩ ስለዚ ፀጉርክን ከይጎዳእክን እንድሕር ደኣ ካብ ፀጉርክን ብቀሊሉ ክትለቀቁ ደሊክን ከምዛ ዘርእየክን ዘለኹ ከማ ዓይነት ሜላ እንድሕር ደኣ ተጠቂምክን እዩ ሓደ ግዜ ክለቀልክን ዝኽእል ማለት እዩ ስለዚ ከምዚ ጌርክን ተጠቂምክን ፀጉርክን ገና ከይደረቀ ከሎ ከምቲ ኩሉ ግዜ ዝብለክን ዘለክን ዓይነት ቅብኣታት ሓዋዊስክን ተጠቂምክን ሓደ ዓይነት ዋላ እንተሃሊክን እውን ሓደ ዓይነት ቅብኣትክን ገና ፀጉርክን ከይደረቀ ከሎ ብርሕሱ ብፍላይ ጫፉ ብፍጽም ተኣምር ከይደረቀ ቅብኣት ከይገበርክን ኣሉ ክትሓድራ ይብልክን ኣብዚ ሓለፈ ብዛዕባ ፀጉሪ ቪድዮ ዝሰራሕኩልክን ኣነ ዝገብሮ ዝነበርኩ ብጣዕሚ ብዙሕ ጌጋታት ዝገብሮ ዝነበርኩ ፀጉረይ ዝጎድአለይ ጌጋ ምዃኑ ስለ ዝረኸብክዎ እቲ ጌጋ ንሱ ምስ ገደፍኩ ድማ ብዙሕ ነገር ለውጥ ስለ ዝረኸብኩ ኣብ ፀጉረይ ማለት እዩ ስለዚ ፀጉርክን ከይደረቀ ከሎ ብርሕሱ ከሎ ብፍላይ ጫፉ ዋላ ስራሕ ክህልወክን ይኽእል ቢዚ ክትኮና ትኽእል ኣይኽን ግን ብፍላይ እቲ ጫፍ ጫፉ ኣብ ክልተ መቐለ ቢልክን ጫፍ ጫፉ ጥራይ ቅብኣት ግብረ ቢልክን ጎንጉን ኩኑ ኢኽን ክትሓድራ ዘለክን እምበር ተሓፂብክን ትሪትመንት ጌርክን ጠቐሊልክን እንድሕር ደኣ ትሕድርኡ ኮይንክን እቲ ትጥቀምዎ ትሪትመንት ሲ ትርጉም ይብሉን ማለት እዩ ስለዚ እንተገደደስ ዋላ እቲ ጫፍ ጫፉ ጥራሕ ቅብኣት ግብረ ቢልክን እዚ ዘለላ ናይ ፀጉርክን ማለት እዩ ዋላ ብሓንቲ ጥራሕ ጎንጉንክን ውሓዲርክን ብፅቡሑ ሰዓት ኣብዘላትክን እና መቐልክን እንድሕር ደኣ ደሪቁ ማይ እናኣለኽክን ፀጉርክን እንደገና ካብ ሱር ክስካዕ ጫፍ ፀጉርክን ቅብኣት እናገበርክን እንተስ ቁጥጥር እንተስ ጉንጓኖ ወላ ዘይትኽእላ ክትኮና ትኽእላ ይኽን ኣብ ፀጉርክን ትላመዳ ትኽእላ ይኽን ማለት እዩ ስለዚ ኣብ ክልተ ኣብ 3 ጎንጉንክን ትሓድራ እንደገና ኣብ ሳልሳይ ረብዓይ መዓልቲ ከምኡ ጌርክን ብሰዓት ኣብዘላትክን ፈቲሕክን ከዓ ትጉንጓኖክን ቀይርክን ድርቅ ዝበለ ቦታታት እናረእክን ከዓ ቅብኣት እናተካእክን ደጋጊምክን እናጎንጎንክን ክስካዕታ ትሪትመንት ትጥቀማላ ሰዓት እንድሕር ደኣ ፅኒሕክኑ ዘይልወጥ ፀጉሪ የለን መብዛሕትኡ ሰብ ካብ ክሳድካ ክስካዕ ሕቆኻሲ ኣብ ናይ ሓንቲ ትሪትመንት ወይ ኣብ ናይ ሓንቲ ዝኾነ ዝተጠቀምካያ ነገር እዩ ዝፅበ ነገር ግን ፀጉሪ ልክዕ ከም ተኽሊ እዩ ቀስ እናበለ እናኮስኮስክን እናተኸናኸንክን ኣብ ዝኸድክን ቁፅሪ እናወስኸ መጀመርያ ጥዕንኡ ይስተኻኸል ብድሕሪኡ ንውሓት ይውስኽ እናቐፀለ በቃ ክስካዕቲ ዝድለ ለውጢ ዘርእየክን ትዕግስቲ ክህልወክን ኣለዎ ተስፋ ክትቆርፃ ይብልክንን ሓደ ግዜ ካብ ክሳድክን ናብ መዓንጣኽን ወይ ካብኡ ንታሕቲ ንኸበፅሕ ክትፅበዩ ኣይብልክንን ቀስ ብቀስ ግን ፀጉርክን ከም ዝልወጥን ከም ዝነውሕን ርግፀኛታት ክትኮና ኣለክን እየ ዝብለክን ንሎም መዓልቲ ዝነበረትና ፃንሒት ፈቲኽና ክትኮና ተስፋ ይገብር ኣብ ቀፃሊ ቪድዮ ክስካዕ ንራኸብ ሰሰናይ ንዓኽን ባይ ባይ